گل گلزاري ڀلي ٿي وئي آهي هاڻي يار. اڳي هن روڊ سان بر لڳو پيو هو، هاڻي ماشاء الله پارڪ ٿي ويو آهي وي آء پي. اڳتي ته اڃا گل گلزاري لڳي پئي آهي. مزيدار ٿي ويو آهي ڪم يار. واهه واهه. ۽ پاڻي ماڻي نٿا ڏين ڇا سڪي آهن صفا. ماشاء الله هاڻي شڪارپور ۾ معنيٰ گل گلزاري جو مزو آهي سائين. هاڻي گهمڻ ڦرڻ جو اچي ڪري ماڻهو هتي ويهي جهٽ سڪون وٺي يا ڪا سيلفي ڪڍڻي هجي يا ائين ئي معنيٰ ٽڪ ٽاڪ ٺاهڻو هجي ته معنيٰ وڏو مزو. لوڪيشن هاڻي زبردست ٿي وئي آهي ماشاء الله. وڏو مزو ٿي ويو آهي شڪارپور ۾ معنيٰ گل گلزاري لڳي پئي آهي. ماڻهو شام جو گهڻا ايندا هوندا هاڻي ته هڪڙو آهي. واهه واهه هن ۾ چوڌاري گل واري وچ ۾ کجي آهي. معني ڊزائن لڳ رها آهن. ڇا حال آهي دا؟ خوش آهيو نه؟ ٻيو خير آهي؟ واهه واهه هيڏي ته وري رنگ ئي ٻيا آهن وري پٿر لڳا پيا آهن يار ڇا بلب. واهه هي ته نئين شي لڳي ٿي يار. هوڏي اڃا هن کي ڇا آهي هي ڇو ڪڍا منهنجي. ابا ڇا حال آ؟ خير آ خير آ. اڳ ۾ چيومانو اتي ڇا حال آ؟ ها مان به ٻڌاريومانو خير آ. ها وري هاڻي به پڇيومانو ڇا حال آ؟ ها مان وري به چيوم خير آ. ٺيڪ آ پڇو الا ياد هجيو مان پڇيومانو سائين. ها نه نه ياد آ ياد آ ها. ڇانو ۾ ويهان ڪنهن وڻ ان ۾ ڏسان ڪو مزو سيلفي ڪڍان نه ڪڍان يار هي موبائل به گهر رکيو هل ڇا آهي بنڻ لعنت پئي ڪڍ ته هوندو منهنجي. واهه هي ڇا سسٽم آهي يار. بورڊ لڳل آهن لائيٽ لڳل آهن بلف لڳل آهن مٿي واهه يار واهه هي ته وري شيء نئين آهي اڃا وري وڻ واهه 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 باقاعده ڄڻ اصلي وڻ بيٺو آهي پٿر ۾ وري ڇٽي ٺهيل. هٿ نه لائي هٿ نه لائي ها هٿ نه لائي. بجلي لڳ جا چڱو جو ٻڌاء هي بورڊ هي بجلي وڃي ها بلف آهن نه. هٿ نه لائي هٿ نه لائي. اڇا ٿورو خيال ته ڪيو تارا نه هڻو نه اگاڙيو. چڱو ڏسين همرا مان چا به ڪڍ ڦري ٿو واندو آ پر چڱو ڏسين يار هي گل وري ڏس وا. اڙي نه لائي هٿ نه ڀاڳا هچا پئي نه لائي هٿ. هن ۾ بجلي آ. هٿ نه لائي ڪنهن چيز کي هٿ نه لائي. پوء ڪرنٽ ڇو هوئي ٿو امو ڪاري مهل ڇا ڀلا گهمڻ جي جاء آ جا ڀلا چورن کي ڀلا بجلي ڇو هوئي ٿو هن ۾. بابا هٿ نه لائي. ها ٺيڪ آ ٺيڪ آ مان ٻئي هنڌ ڏسان ٿو. چڱو ٻڌايائين بابا وٺي آ بجلي اسان هر ڏسان گلن ۾ وڃان مان. شابس يار ڪڍ آيو مولائي. بابا ڪهڙا گل گل گل. هٿ نه لائي هٿ نه لائي هٿ نه لائي. ڇا؟ هٿ نه لائي ڪنهن به چيز کي. پر هن ۾ به بجلي آ ڇا؟ هن ۾ بجلي ناهي. باقي پير هڻان. پير نه هڻ جڏهن هٿ منع ڪيان ٿو ته پير هڻ. هٿ به نه لايان. نه هٿ نه پير. باقي هي سنگهان. باقي ڇا ڪيون مون ڪاري مهل. بابا هي هٿ تنهنجا صاف نه آهن گل ميرا ٿي ويندا نه. تون ڪهڙي بلا آهين تنهنجو ڪهڙو ڪم هٿ نه لايان. مان چوڪيدار آهيان مان ڊولي هن کي ڊيلي صاف ڪندو آهيان هٿ ميرا ٿي ويندا. لعنت پوي. ڪونهي ڪا ميرا ٿي تون چوڪيدار آهين. هي تڏهن جي ڪري مان او تو کان وٺي لوسي ڪتي وانگر منهنجي ڪڍ منهنجو مطلب آهي جيڪا منهنجي ڪڍ ڦرين ٿو. انهيء ڪري مان ڪڍو متان توهان ڪنهن کي چيز کي هٿ لايو ۽ اها ميري ٿي وڃي. مان چوان الائي ڇا اهڙي چوري ٿي وئي الائي ڇا منهنجي ڪڍ وتي ٿو گهمندو هيئن هان ڪڍي ڇڏي منهنجو. اڙي باهه لڳا هٿ تي نه لايون ته باقي ڇا جي لاء آيا اٿو گل باقي هتي. سيلفي ڪڍو نه. سيلفي ڪڍون باقي ڪڏهن ڪنهن گل کي هٿ نه لايون. نه سائين گل کي هٿ نه لايو سيلفي ڪڍو ٽڪ ٽاڪ ٺاهيو. ۽ هن پٿر کي به هٿ نه لايون. پٿر ميرو ٿي ويندو نه هو ڇو ٻاهرين ملڪ جو پٿر. نه تنهنجو منهن ڌتل آ. انهيء ڪري ته مان پاڻ هٿ نه لائيندو آهيان مان هٿ ڌوئي صاف ڪندو آهيان. ها صاف سٿرا هٿ لڳا پيا آهن اسان جا ۽ صاف ڪپڙا ۽ تون جيڪو آ سو گدلا ڪنو لڳو پيو آ الائي ڇا هتي وري اڃا هنن کي پاڻي ڏئي ٿو ڪنا هٿ هڻي ٿو هٿ نه لايو هٿ نه لايو. پٽي ڦٽي ڪيو بابا ڇا لاء آيا اٿو بابا شڪارپور کي ڀئي اسان سينگاريو آ اسان پارڪ ٺاهيو آ شڪارپور ۾ سائين ڪندن هوٽل جي اڳيان ائين اچ ٿو خانپور روڊ تان اهڙو سهڻو پارڪ ڪيو آ وري جيڪو هتي اچي ٿو هٿ نه لاء اڙي ڌاڻا ته پيو باقي ڇا ڪيون. نه پوء هي اسان تهان جي لاء لڳايا آهن تهان چئو پٽيو هٿ لايو. مان پٽيان نه ٿو مان ته هيئن ڏسان ٿو نه هٿ نه لاء ڌوڙ پئي منهن ۾ باقي هٿ نه لاء ميرا ٿي ويندا. مان هيئن ڏسان ٿو نه هيئن پن کي مان هيئن مان ٿو ڏسان ڇا جو پن آ هيئن ڪري مان هيئن ڪري. ميرو ڪري ڇڏي. لعنت آ صفا ڪو چوڪيدار توکي بيهاري. پارڪ اسان ٺاهيو آ ٺهرايو آ. ها ڌوڙ منهن ۾ شاهي پاتي آ تان جيڪا اسان. تان جيڪو سيلفيون ڪڍو ٽڪ ٽاڪ ٺاهيو يوٽيوب ٺاهيو. باقي هٿ نه لايو. هٿ نه لايو ڪنهن به چيز کي هٿ نه لايو. وڃ وڃ هاڻي مان به وڃان ٿو بس ٻئي هنڌ ڪاري. چنڊو ماڻهو آهي جاڙي ڪا ڏس جاڙي وڃان ٿو ڪڍ منهنجي گهندو ٿو ڀئي هن شي کي هٿ نه لاء هن شي کي هٿ نه لاء وڃو گهر. اڃا ڇا ٿي منهنجي ڪڏهن ڇو ٿو اچي مالا منهنجي گهر هلندين ڇا؟ پنهنجي گهر ڇو هلندو مان؟ باقي ڪڏهن ڇا ارادو آهي؟ مان پنهنجي گهر ويندم نه، گهر ته وڃان. جا مان هلان تان ڏي. تون ڇو هلين ٿي ڀاء؟ اڙي لال دين ڇڏ نه جان، مان وڃان ٿو شڪار پوء اندر شهر ڏي نه، هاڻ جان ڇڏ نه، هٿ نٿو لايان نه مان. مانجي توکي پنهنجو گهر ڪونهي؟ ڌوڙ پئي منهن ۾ هٿ نه لاء، وري ڪڏهن ٿو اچي منهنجي. هلي هلي نه نه هلي او ويگن ۾ رشڪي ۾ هلان نه سڌو هلندو هل الله سکر چوڪيدار ته وري مر نه منهنجي ڪري ڇو ٿو اچي جڏهن نٿو هٿ لاهڻ نٿو ڪرڻ ته مان گهر ٿو وڃان منهنجي ڪري ڇو ٿو اچي وري نه مان روڊ تي اڏان ٿو پيو بس روڊ تي هٿ نٿو لاهيان پير نٿو لاهيان لعنت الائي ڪهڙو قسم جو يار ماڻهو الائي ڪڏهن اينديون گاڏيون هاڻي.